أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام را تلك آيات الكتاب المبين. إنا أنزلناه قرآنا عربيا لعلكم نحن نقص عليك أحسن القصص بما أوحينا إليك هذا إليك هذا القرآن وإن كنت من قبله لمن وإن كنت من قبله لمن الغافلين. إذ قال يوسف لأبيه يا أبت إني رأيت 11 كوكبا والشمس والقمر والشمس والقمر رأيتهم لي ساجدين.
والشمس والقمر رأيتهم لي ساجدين. والله ما شاء الله ما شاء الله. قال يا بني لا تقصص رؤياك على إخوتك فيكيدوا لك كيدا. إن الشيطان للإنسان عدو مبين. إن الشيطان للإنسان عدو مبين. الله أكبر ولله الحمد ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك. ما شاء الله क्या बात है. ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك. ورفعنا لك ذكرك. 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 فإن مع العسر يسرا. إن مع العسر يسرا. فإذا فرغت فانصب. وإلى ربك فارغب.
فصل لربك وانحر إن شانئك هو الأبتر صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. ایک دفعہ درود پاک تمام ہی آباد پڑھتے ہیں. صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ. عرش حق ہے مسند رفعت رسول اللہ کی. عرش حق ہے مسند رفعت رسول اللہ کی. حشر میں دیکھنی ہے عزت رسول اللہ کی. حشر میں دیکھنی ہے عزت رسول اللہ کی. لا رب العرش جس کو جو ملا سے ملا. لا رب العرش جس کو جو ملا سے ملا. بٹتی ہے کونین میں نعمت رسول اللہ کی. بٹتی ہے کونین میں نعمت رسول اللہ کی. سورج الٹے پاؤں پلٹے اور چاند اشارے سے ہو چاند. سورج الٹے پاؤں پلٹے اور چاند اشارے سے ہو چاند. اندھ نجدی دیکھ لے قدرت رسول اللہ کی. عرش حق ہے مسند رفعت رسول